طرف طریف اور اطرف
ਇਹ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਬਚਾਵੇ ਇਸ ਦਰਾਂ ਵਫਾਤ ਨੇ ਜਨਾਬ ਅਲੀ ਬਿਨ ਹਾਤਿਮ ਦੇ ਬਾਕਰ ਲਗੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਤੋਂ ਬੜੇ ਬਾ ਵਫਾ ਆਏ ਮੈਂ ਅਲੀ ਬਿਨ ਹਾਤਿਮ ਬੇਵਫਾ ਮਾਵੀਆ ਤਾਜੁਬ ਦੇ ਨਾਲ ਆਖਣ ਲਗਾ ਅਲੀ ਤੂੰ ਕਿਵੇਂ ਬੇਵਫਾ ਆਇਆ ਆਖਣ ਲਗਾ ਅਲੀ ਜੇ ਸਰਦਾਰ ਦੁਨੀਆ ਦੇ ਤੋਂ ਇਹਨੇ ਮੁਲਜਮ ਦੀ ਜ਼ਰਬ ਜਲ ਕੇ ਤੇ ਟੁਰ ਪੰਜੇ ਔਰ ਅਲੀ ਬਿਨ ਹਾਤਿਮ ਜ਼ਿੰਦਾ ਹੋਵੇ ਇਸ ਦਾ ਨਾਮ ਬੇਵਫਾਈ ਹੈ ਸ਼ਾਹ ਅਲੀ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਿੰਦਾ ਨਾ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਸ਼ਾਹ ਅਲੀ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਿੰਦਾ ਨਾ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ جناب زراد بن زبر الایسی ایران بھی کسی وقت مجبوراً بجنا پیا امیر شاہ آخر لگا ذرا صف لی علی یعنی آج میرے سامنے علی دیا وصف و بیان ذرا آخر لگا ولا تعفینی عن ذلك میں معاف نہیں کرے دا ਤੂੰ ਕੀ ਕਰਨਾ ਅਲੀ ਦੀਆਂ ਵਸਾਂ ਸੁਣ ਕੇ ਜਿਸ ਵਕਤ ਤਾਸੁਰ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਤਾਸੀਰ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਜਿਹੜਾ ਸੁਣ ਲੈਣ ਦਾ ਕੀ ਮਤਲਬ ਸਮਝਾਈਏ ਜੀ ਕਿਸ ਗੱਲ ਦੇ ਵਿੱਚ ਬੜੀ ਹੀ ਨਸੀਹਤ ਆਈ ਜ਼ਰਾਰ ਦਾ ਆਖਣਾ ਜੇ ਮੈਂ ਬੋਸ ਕਰ ਯਾਨੀ ਤੂੰ ਕੀ ਕਰਨਾ ਅਲੀ ਦੀਆਂ ਵਸਾਂ ਸੁਣ ਕੇ ਜਿਸ ਵਕਤ ਅਸਰ ਹੀ ਨਹੀਂ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਹੋਇਆ ਜੋ ਸਿਰਫ ਔਸਾਫ ਅਲੀ ਸੁਣ ਲੈਣਾ ਉਸ ਤੋਂ ਤੇ ਖੁਸ਼ ਹੋ ਵਜਣਾ ਉਸ ਤੋਂ ਤੇ ਰਾਰਾ ਬਾਰ ਛੋੜਨਾ ਪਰ ਕਿ ਹਜ਼ਰਤ ਦੇ ਅਮੀਰ ਨੇ ਔਸਾਫ ਹਮੀਦਾ ਤੋਂ ਮੁਤਾਅਸਰ ਹੋਣ ਵਾਸਤੇ ਹਜ਼ਰਤ ਦੇ ਔਸਾਫ ਨੂੰ ਬਿਆਨ ਕੀਤਾ ਵੈਂਦਾ ਅੱਜ ਸੁਣਨ ਵਾਲਾ ਉਸ ਤੋਂ ਮੁਤਾਅਸਰ ਹੋਵੇ ਬੇਸ਼ੱਕ ਇਹ ਹਰੀਸ ਹੈ ਤੇ ਇਹਨੂੰ ਸੁਣ ਛੋੜੇ متکبر ہے تو تکبر کو چھوڑے ہاں بخیل ہے تو بخل کو چھوڑے واہ واہ یہ حضرت امیر دے اوصاف سن کے متاثر ہوئے اور حضرت دے نقش قدم چلن دی کوشش کرے سمجھ آ گئی ہے ذکر کرے دا علی دی نماز دا تے ایک رات وچ ہزار ہزار رکعت پڑھن دا تو آپ زندگی سجدے ہی کدی نہ اس دن تا کہ بھائی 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 رسول اللہ ہائے ہائے ماشاءاللہ ہائے ہائے ہمارا تعفین یا ذالک معاویہ اس گل کو معاف نہ کرے معاویہ تاکید کرے دا جو نہیں میرے سامنے علی دے او صاف کو بیان کر جناب زرار نے مجبور ہو کے حضرت امیر دے او صاف دی مجلس شروع کیتی ہے حمد و ثنا تو بعد فرماندے ہیں کان واللہ میں عید المدا میں خدا دی قسم ہے میرے مولا دور اندیش اور بلند فکر ہے شدید القوا میرے مولا دے سارے جنبے مضبوط اور مستحکم ہے علی دا کوئی جنبا کمزور اور ضعیف نہ یقول فصلا ویعقب عدلا علی دا ہر فیصلہ اٹل ہوتا ہے اور ہر حکم عین عدالت ہوتا ہے ہر حکم عین عدالت ہوتا ہے ایک قبیلے دے نال حضرت امیر دا پیار آیا تے فائدہ اس نے بھی ہوتا جس دے نال حضرت امیر دا پیار ہو بے شک جی دوسری طرف دا پیار جڑا او فائدہ مند نہیں ہوتا فائدہ تا ہوتا جو حضرت امیر دا پیار ہو بنی حمدان دا نال حضرت امیر دا پیار ہے حضرت امیر بنی حمدان دے بارے فرماندے ہیں لو كنت بابا على باب جنت لقلت لحمدان ادخلوا بسلامی اگر میں جنت دے دروازے تو تے کھڑا ہویا اس تو بنی حمدان دے واسطے جو سلامتی دے نال داخل اگر ہزار مرد بنی حمدان دروئے زمین تو تہو وجہ تو خدا دی یہ عبادت ہو سی جو میں عبادت کرن دا حق سات قرآن دے قاری اسی قبیلے دے شہدائے کر برادر سب تو کار بڑے قاری جناب بریر حمدانی سب تو بڑے قاری جناب بریر حمدانی آئے اور اس خاندان دے سات قرآن دے قاری
شہدائے کربلا دے وچوں مولا فرماندے ہیں اگر ہزار بندہ روئے زمین دے اوتے بڑی آمدان دا ہو جائے تو خدا دی یہ عبادت ہو سی جویں عبادت کرن دا حق تذکر عدالت تو ہو رہا ہے یقول فصلت و یعقوب عدلت اتفاق ایسا ہویا جو بنی حمدان دی سرداری بنی حمدان کی ایک بی بی دلتا آ گئی ہے جس کا نام سودہ حمدانیہ اور اس قبیلے دے خلاف بنی امیہ دی انتظامیہ دی طرف زیادتیاں شروع ہویاں یہ بی بی اپنے چند عزیزان دا وفد لے کے تشام کہیے تاکہ بنی امیہ دی انتظامیہ دی زیادتیاں نو معاویہ دے سامنے پیش کرے اور اس کو آکھے جو انہاں رو کے میری قوم دے نال ظلم و زیادتی کرے معاویہ آکھن لگا تو نے علی دی تعریف مغرور کر دیتا میں مزید اپنی انتظامیہ نو حکم دے سن جو تواڈے خلاف اقدامات جاری ہو ساری رکھن اس بی بی وقت کوئی گل نہیں کیتی ہاں جو اس قابل ہے ہی نہیں جو اگر گل بتائی بیٹھے پیچھے بہ کے تے دکھ نہ مرے اور بیٹھ چ کیتا سب نہ لا ہو رہا جے سب دل تذمہ نہ ہو خبر فسارا بہ الحد لو منفونا خدا بندیارا اس کے سے اج ہر دو کے سروات پہ دے جس دے نفر ہون دے نال نال عدالت کی دے فرمایا کبھی نشاں پوچھن لگے سمرات دی کون ہے سودے ابدانی یا فرمانیاں جو اس سمرات میری مولا حضرت امیر المومنین ہے جنہاں دی خدمت دے وچ ایک عامل ایک کارندے دی شکایت لے کے مسجد کوفہ دے وچ پیش ہوئی ہو حضرت مصلی عبادت دی طرف جا رہا ہے حضرت نے او رخ چھوڑ دیتا ہے میری طرف ٹر پیا ہے جو کوئی حاجت مند عورت ہے قریب آ کے شفقت و رافت دے نال پوچھا ہے کیوں آئی ہے عرض کیتا ہے مولا خوراک آرندہ اور عامل ٹھیک نہیں حضرت دے بدن دے نال نہیں لرز گیا ہے درگاہ خدا دے وچ ہاتھ مرد کیتے آئے اور عرض کیتی ہے میرے اللہ میں ان لوگوں نے نہیں آکھیا جو تیری مخلوق دے نال زیادتیاں کرے انہاں دی زیادتیاں دی پرسش میرے کولو نہ کری اس تو بعد جیب دے وچوں کاغذ کڈیا آیا اور اس دی معذوری دا حکم لکھ کے تے میں دے دتا ہے میں اس عادل سردار دے بیٹھ ٹھیک ہے سبحان اللہ یقول فصلا یعقوب عدلا علی دا ہر فیصلہ اٹل ہوتا ہے ہر حکم ہے نے عدالت یا تفجر العلم من جوانبه وتنطق الحکمة من نواحیه علم دے چشم علی دے اطراف دے وچ اٹھ دیا وتنطق الحکمة من نواحیه اور علی دے آزاد وچ عقل و دانش بول دیا علی دے آزاد وچ عقل و دانش بول دیا یستوحش من الدنیا و زورتها علی نو دنیا و دنیا دی آرائش تو نفرت آئی و یستانس باللیل و وحشته علی نو رات اور رات دی تاریکی دے نال انسا یعجبه من اللباس ما خشنا کردرا لباس پسند و من الطعام ما یشبا زکی رکھی روٹی چکی ہے ہاں ضعف اور کمزوری تے علی نو بہادرہ دے مقابلے تو بٹھا دے سی جی مولا جواب وچ فرماندا ہے ان الشجرۃ البریہ اسرع مودا صحرائی درخت جڑا پانی تو تھوڑا جڑا اس دی لکڑی پانی تو تپلن والے درخت نال مضبوط ہو گئی سارا حیدری یا علی یعجبه من اللباس ما خشنا و من الطعام ما جشبا خرد را لباس پسند آنے اور سکی رکھی روٹی چنگی لگتی ہے کانا واللہ غریزا عبرا
ਅਜ਼ਮਤ ਖੁਦਾ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਅੱਖੀ ਬਰਸਾਤ ਲਾ ਦੇਣੀਆਂ ਹਾਏ ਹਾਏ ਤਵੀਲ ਅਲ ਫਕਰਾ ਅਗਰ ਮੁਬਤਲਾਏ ਫਿਕਰ ਹੋਣਾ ਤੇ ਦਰਾਜ ਫਿਕਰ ਯੁਕੱਲਬ ਕਫਹੁ ਵਯੁਖਾਤਬ ਨਫਸਹੁ ਵਯੁਨਾਜੀ ਰੱਬਾ ਹੱਥ ਖੜਾਉਂਦੇ ਰਹਿੰਦੇ ਆਏ ਆਪਣੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਆਏ ਆਪਣੇ ਪਰਵਰਦਿਗਾਰ ਦੇ ਨਾਲ ਮੁਨਾਜਾਤ ਕਰੇਂਗੇ ਯੁਗਨੀਨਾ ਇਲਾ ਅਤੈਨਾ ਹੋ ਖਿਦਮਤ ਬਾ ਬਰਕਤ ਜ ਵਜਾ ਆਤ ਕੋਲ ਬਹਿੰਦੇ ਆ ਵਾ ਯੁਜੀਬੋ ਨਾ ਇਲਾ ਸਾਲ ਨਾ ਹੋ ਅਗਰ ਕੋਈ ਮਸਲਾ ਪੁੱਛਾ ਤੇ ਮੌਲਾ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਆਏ ਕੋ ਨਾਮ ਆਦੁਲੂ ਵਹੀ ਮਿੰਨਾ ਵਾ ਕੁਰਬੇ ਨਾ ਮਿੰਨੋ ਵਾ ਵਜੂ ਦੇ ਕੇ ਅਸੀਂ ਮੌਲਾ ਤੇ ਕਰੀ ਮੌਲਾ ਸਾਡੇ ਨੇੜਾ ਹੁੰਦੇ ਆ ਲਾ ਨਰਫਾ ਆਯੁਨ ਨਾ ਇਲੇ ਇਲੇ ਅਜਬਤ ਅਲੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਇਜਾਜ਼ਤ ਨਾ ਹੀ ਲੈਂਦੀ ਜੋ ਸਾਨ ਚਾਹ ਕੇ ਅਲੀ ਦੇ ਰੁਖ ਅਨਵਰ ਦੀ ਨਰਮ ਵੇ ਯੁਹੱਜ਼ਬੁ ਅਲਾ ਦੀਨ ਵਾ ਯੁਹੱਬੁ ਅਲ ਮਸਾਕੀਨ ਇਹਦੀ ਯਾਦ ਦੀਨ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਆ ਔਰ ਮਸਾਕੀਨ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਮਸਾਕੀਨ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਵਾਰੇ ਅਮਾਲ ਦੇ ਯਾਸ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਅਮਾਨਤ ਵੀ ਅਮਾਰ ਇਬਨੇ ਯਾਸਰ ਗਿਆ ਗਰੀਬ ਫਕੀਰ ਬੰਦਾ ਹੈ ਦੂਰ ਦਵਸਾ ਯਮਨ ਦਰਾਂ ਵਾਲਾ ਮੱਕੇ ਦੇ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਆਵਾਜ਼ ਹੋਇਆ ਜਿਸ ਵਕਤ ਇਸਲਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਹੋਈ ਹੈ ਉਸ ਵਕਤ ਆਪਣੇ ਮਾਂ ਪਿਓ ਸਮੇਤ ਇਸਲਾਮ ਲਿਆ ਆਪਣੇ ਮਾਂ ਪਿਓ ਸਮੇਤ ਇਸਲਾਮ ਲਿਆ ਰਾਜ ਵਾਲਾ ਨੂੰ ਵੀ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ ਕੁਰੈਸ਼ ਨੇ ਮੁਸ਼ਰਕੀਨ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਲਿਦ ਵੀ ਕਤਲ ਹੋ ਗਏ ਇਹਨਾਂ ਨੇ ਇਤਨੀਆਂ ਅਜ਼ੀਅਤਾਂ ਤਕਲੀਫਾਂ ਪਹੁੰਚਾਈਆਂ ਜੋ ਮੱਕੇ ਦੇ ਗਰਮ ਤਰੀਨ ਪੱਥਰਾਂ ਦੇ ਉੱਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਗਰਮੀ ਦੀ ਹਾਲਤ ਵਿੱਚ ਲਿਟਾਇਆ ਰਹਿੰਦਾ ਹੈ ਥੋੜੇ ਜਿਹੇ ਇਸਲਾਮ ਤੋਂ ਜ਼ਾਹਿਰੀ ਤੌਰ ਤੇ ਬਰਕਸ਼ਤ ਹੋਏ ਜੋ ਇਹਨਾਂ ਮੁਸੀਬਤਾਂ ਤੋਂ ਮੇਰੀ ਜਾਨ ਛੁਟੀ ਥੋੜੇ ਜਿਹੇ ਬਰਕਸ਼ਤ ਹੋਏ ਇਸ ਨੂੰ ਤੇ ਫਿਰ ਆਇਤ ਦੇ ਤਕੀਆ ਨਾ ਦੇ ਇਸ ਨੂੰ ਤੇ ਫਿਰ ਆਇਤ ਦੇ ਤਕੀਆ ਜਨਾਬ ਅਮਾਰ ਇਬਨੇ ਯਾਸਰ ਦੇ ਬਾਰੇ ਜੀ ਆਇਤ ਦੇ ਤਕੀਆ ਨਾ ਦੇ ਜੋ ਇਹਨਾਂ ਹਾਲਾਤ ਦੇ ਵਿੱਚ ਅਗਰ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਈਮਾਨ ਨੂੰ ਛੁਪਾ ਲਿਓ ਆਪਣੀ ਜਾਤ ਦੇ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਤਾਂ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ ਇਲਾ ਅਨ ਤਤਕੂ ਮਿਨਹੁਮ ਤੁਕਾ ਇਹ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਹੋਇਆ ਤਕੀਆ ਦੇ ਬਾਰੇ ਜਨਾਬ ਅਮਾਰ ਇਬਨੇ ਯਾਸਰ ਦੇ ਹੱਕ ਦੇ ਵਿੱਚ ਔਰ ਉਹਦਾ ਦਿਲ ਇਤਮੀਨਾਨ ਅਹਿਲ ਇਮਾਨ ਦਾ ਨਾਲ ਮੁਤਮੈਨ ਆਇਆ ਜਿਸ ਵਕਤ ਦਿਲ ਇਮਾਨ ਦਾ ਨਾਲ ਮੁਤਮੈਨ ਆਇਆ ਆਜ ਆਪਣੀ ਜਾਨ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਕੋਲੋਂ ਬਚਾਵਣ ਦਾ ਵਾਸਤੇ ਹੈ ਅਗਰਚੇ ਕੁਛ ਅਲਫਾਜ਼ ਐਸੇ ਆਖ ਬੈਠੇ ਜੋ ਇਸਲਾਮ ਦੇ ਖਿਲਾਫ ਆਏ ਲੇਕਿਨ ਖੁਦਾਵੰਦ ਆਲਮ ਨੂੰ ਉਹ ਨਾ ਪਸੰਦ ਨਾ ਹੈ ਖੁਦਾਵੰਦ ਆਲਮ ਨੇ ਆਇਤ ਤਕੀਆ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਈ ਆਇਤ ਤਕੀਆ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਈ ਬੜਾ ਹੀ ਪਿਆਰ ਹੈ ਕੋਈ ਸ਼ਖਸ ਅਰਬ ਮਦੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਹਿਜਰਤ ਤੋਂ ਬਾਅਦ ਤੰਜ਼ਰ ਆਖਣ ਲੱਗਾ ਅਮਾਰ ਤੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ ਬਾਕੀ ਸਾਰੇ ਲੋਕ ਬਚ ਕਾ ਬਾਕੀ ਲੋਕ ਬਚ ਕਾ ਆ ਗਏ ਤੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਨੂੰ ਮੁਸ਼ਰਕੀਨ ਨੇ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਇੱਕ ਤੰਜ਼ ਆਈ ਜਨਾਬ ਅਮਾਰ ਇਬਨੇ ਯਾਸਰ ਆਖਣ ਲੱਗੇ ਉਹ ਤੇ ਮੇਰੇ ਆਪਣੇ ਮੌਲਾ ਦੀ ਮਰਜ਼ੀ ਜੀ ਚਾਹੇ ਤਾਂ ਨਾਲ ਨਮਰੂਦ ਤੋਂ ਬਚਾ ਦੇ ਜੇ ਨਾ ਚਾਹੇ ਤਾਂ ਦਰਖਤ ਦੇ ਵਿੱਚ ਰਾਤ ਛੋੜਿਆ ਉਹ ਯਾਦ ਨਹੀਂ ਬਦਲੀ ਜੀ ਜ਼ਕਰੀਆ ਨੂੰ ਦਰਖਤ ਵਿੱਚ ਰਾਤ ਛੋੜਿਆ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਨਾਲੇ ਨਮਰੂਦ ਤੋਂ ਬਚਾ ਛੋੜੇ ਤਾਂ ਉਸੇ ਦੇ ਕੰਮ ਜੀ ਮੇਰੇ ਵਾਲਦੈਨ ਅਗਰ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਔਰ ਬਾਕੀ ਬਚ ਕੇ ਤਾਂ ਆ ਗਏ ਇਹ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਕੰਮ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਤਾਮੀਰ ਹੋ ਰਹੀ ਆਈ ਔਰ ਲੋਕ ਪੱਥਰ ਉਠਾ ਉਠਾ ਕੇ ਤਾਂ ਲੈ ਆ ਰਹੇ ਹਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਨੇ ਕਹਿਣਾਤ ਵੀ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦਾ ਪੱਥਰ ਚਾਹੇ ਹੋਇਆ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਦੇ ਅੰਬਾ ਦੇ ਰਿਆਸ ਨੇ ਦਿੱਠਾ ਜੋ ਜ਼ਮੀਨ ਅਕਦਸ ਤੋਂ ਪਸੀਨੇ ਦੇ ਕਤਰਾਤ ਟਿਪਕ ਰਹੇ
ਆਪਣੀ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਦੇ ਪਸੀਨੇ ਨੂੰ ਸਾਫ਼ ਕੀਤਾ ਔਰ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੌਲਾ ਤੁਸੀਂ ਜ਼ਾਬਤ ਨਾ ਕਰੋ ਤੁਹਾਡੇ ਹਿੱਸੇ ਦਾ ਪੱਥਰ ਵੀ ਮੈਂ ਉਠਾ ਕੇ ਲਿਆ ਔਰ ਲੋਕ ਇੱਕ ਇੱਕ ਪੱਥਰ ਉਠਾ ਕੇ ਲੈ ਆ ਰਹੇ ਜਨਾਬ ਅਬਾਰ ਇਬਨ ਯਾਸਿਰ ਦੋ ਦੋ ਪੱਥਰ ਉਠਾ ਕੇ ਲੈ ਆ ਰਹੇ ਕਿਸੇ ਅਰਬ ਨੇ ਫਿਰ ਜੋ ਤਲਬ ਕਲਾਮੀ ਕੀਤੀ ਹੈ ਖਿਦਮਤ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਾ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹੈ ਮੌਲਾ ਜੇ ਮੈਂ ਕਦਰ ਕਰੇ ਮੌਲਾ ਇਹ ਮੈਂ ਕਦਰ ਕਰੇ ਦੇ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਯਾ ਬਾਤ ਇਹ ਤੇਰੇ ਖਾਤਿਰ ਨਹੀਂ ਤਕ ਤੁਰੋ ਕਲ ਮੈਂ ਅਦੁਰ ਤਕ ਤੁਰੋ ਕਲ ਤਨ ਇੱਕ ਬਾਕੀ ਗਿਰੋ ਕਦਰ ਕਰੇ ਤਕ ਤੁਰੋ ਕਲ ਫੇ ਅਦੁਰ ਬਾਕੀਆ ਤੇਰਾ ਕਾਤਿਲ ਇੱਕ ਬਾਕੀ ਗਿਰੋ ਦੁਸ਼ਮਣ ਜਿਸ ਵਕਤ ਵੇਦੇ ਆ ਕੇ ਜਨਾਬ ਅਬਾਰ ਇਬਨ ਯਾਸਿਰ ਹਜ਼ਰਤ ਵੀਰ ਦੇ ਨਾਲ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਹਰ ਸ਼ਖਸ ਨੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਫਰਮਾਨ ਸੁਣਿਆ ਹੋਇਆ ਜੋ ਤਕ ਤੁਰੋ ਕਲ ਫੇ ਅਦੁਰ ਬਾਕੀਆ ਹੈ ਬਾਤ ਤੇਰਾ ਕਾਤਿਲ ਇੱਕ ਬਾਕੀ ਗਿਰੋ ਹੋ ਸੀ ਸਰਵਾਰ ਪੜੋ ਨਾ ਹਜ਼ਰਤ ਦੀ ਬਾਤ ਦਾ ਨਹੀਂ ਅਬਾਦ ਇਹ ਲੋਕ ਤੇਰੇ ਕਾਤਿਲ ਨਹੀਂ ਤਕ ਤੁਰੋ ਕਲ ਫੇ ਅਦੁਰ ਬਾਕੀ ਤੇਰਾ ਕਾਤਿਲ ਇੱਕ ਬਾਕੀ ਗਿਰੋ ਔਰ ਪੈਗੰਬਰ ਦੀ ਇਸ ਖਬਰ ਨੂੰ ਹਰ ਸ਼ਖਸ ਨੇ ਸੁਣਿਆ ਹੋਇਆ ਹੈ ਜੀ ਮਦੀਨੇ ਦਾ ਕੋਈ ਐਸਾ ਬੰਦਾ ਨਾ ਜਿਸ ਨੇ ਸੁਣਿਆ ਹੋਇਆ ਹੋਵੇ ਤੇ ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਵੀ ਇਹ ਗੱਲ ਸੁਣੀ ਹੋਈ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਜਮਲ ਜਿਸ ਵਕਤ ਕਿਸੇ ਨੇ ਜਨਾਬ ਜ਼ੁਬੈਰ ਨੂੰ ਮੈਂ ਦੱਸਿਆ ਨਾ ਜੋ ਅੱਲਾਹ ਅਮਾਰ ਇਬਨ ਯਾਸਿਰ ਅਬੀ ਦੇ ਨਾਲ ਖੜੇ ਹਜ਼ਰਤ ਦੀਆਂ ਫੌਜਾਂ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਆਖਣ ਲੱਗੇ ਇਹ ਕੀ ਕਮਾਲ ਹੈ ਇਹ ਕਿਉਂ ਹੋ ਸਕਦਾ ਜੋ ਅਮਾਰ ਇਬਨ ਯਾਸਿਰ ਅਬੀ ਦੇ ਨਾਲ ਆਵੇ ਇੱਧਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਕਿਸੇ ਨੂੰ ਭੇਜੋ ਜ਼ਮਾਨ ਵੇਖਾ ਉਸ ਜ਼ਮਾਨ ਕੇ ਜਾਇਜ਼ਾ ਲਿਆ ਆ ਕੇ ਦੱਸਿਆ ਜੋ ਆ ਅਮਾਰ ਇਬਨ ਯਾਸਿਰ ਹਜ਼ਰਤ ਅਬੀ ਦੀਆਂ ਫੌਜਾਂ ਦੇ ਵਿੱਚ ਖੜੇ ਆਖਣ ਲੱਗੇ ਲੱਖ ਸੁੱਖ ਉਸ ਇਹ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਹੈ ਇਹ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੀ ਜੁਮਲੇ ਹੈ ਲੱਖ ਫਰੁੱਟਸ ਇਹ ਕੀ ਦਾਵਾਰ ਹੈ ਇਹ ਮਤਲਬ ਇਹ ਆਇਆ ਜੋ ਅਗਰ ਸਾਡਾ ਹੱਥੋਂ ਅਮਾਰ ਇਬਨ ਯਾਸਿਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਹੁੰਦੀ ਹੈ ਤਾਂ ਸਾਡਾ ਬਾਗੀ ਹੋਣਾ ਸਾਬਿਤ ਹੋ ਰਿਹਾ ਸੀ ਲੇਕਿਨ ਕੋਈ ਨਾ ਜਨਾਬ ਅਮਾਰ ਇਬਨ ਯਾਸਿਰ ਇੱਥੋਂ ਤੱਕ ਵਾਚੇ ਤਹਿਲੀ ਦੀ ਹਕਾਨੀਅਤ ਦੀਆਂ ਹੋਰ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਹੋ ਗਈਆਂ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਨੇ ਬੁਲਾਇਆ ਜ਼ੁਬੈਰ ਜਿਸ ਵਕਤ ਸਫ਼ਾ ਲੱਗੀ ਹੈ ਮੇਰਾ ਪਤਾ ਜਾ ਕੇ ਰੁਕ ਸਕਦੇ ਹੋ ਕੋਸ਼ਿਸ਼ ਪਰ ਮੈਂ ਦੇ ਰਹੇ ਤੁਸੀਂ ਜਾਣਦਾ ਹੋ ਖੁਦਾ ਅਪਰਾਧ ਵੀ ਹੁੰਦੇ ਰਹੇ ਲੇਕਿਨ ਬੰਦੇ ਮੁਕਾਬਲੇ ਆਪਣੀ ਕਸਰਤ ਹੁੰਦਾ ਹੈ ਇਤਨੇ ਨਾ ਆਏ ਆ ਜੋ ਰੱਬ ਯਕੀਨ ਆ ਜੋ ਸਾਡੇ ਹੱਥ ਵਿੱਚ ਨਹੀਂ ਬਚ ਸਕਦਾ ਜੀ ਹਜ਼ਰਤ ਨੇ ਕੋਈ ਪੈਗੰਬਰ ਭੇਜਿਆ ਤੇ ਜ਼ੁਬੈਰ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਗਿਆ ਜ਼ੁਬੈਰ ਆ ਗਿਆ ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਜ਼ੁਬੈਰ ਜਾਣਦਾ ਅਲੀ ਬਕਰੋ ਬਦਰ ਦਾ ਨਾਮ ਕਦਰ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰਨੀ ਉਸ ਨੇ ਸੁਣ ਕੇ ਦਹਾ ਹੋਇਆ ਤਾਂ ਪਿੱਛੇ ਤੇ ਕੋਈ ਹਲ ਚੱਲ ਰਿਹਾ ਬੱਚੀ ਆ ਕਿਸੇ ਛੇੜਾ ਆ ਕੇ ਨਹੀਂ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵਾਲੀ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਹੁਣ ਜ਼ੁਬੈਰ ਆਉਂਦੇ ਅਲੀ ਬਕਰੋ ਬਦਰ ਦਾ ਨਾਮ ਕਦਰ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਚੋਂ ਨਹੀਂ فرمایا زبیر ایک دن تو علی کے مقابلے دے وچ کھڑا ہو سی تو مادل تو ہو سی تے علی حق تو ہو سی تو ظالم ہو سی تے علی مظلوم ہو سی ਅੱਗ ਲੱਗੇ ਗੱਲ ਤੇ ਯਾਦ ਆ ਗਈ ਹੁਣ ਅੱਗੇ ਕਰੇ ਸੀ ਅੱਗ ਲੱਗੇ ਤੁਹਾਡੇ ਮੁਕਾਬਲੇ ਕੋਈ ਨਾ ਅੱਗੇ ਗਿਆ ਪੁੱਤਰ ਬੜਾ ਕੋਲ ਹੈ ਬੈਠੋ ਸੰਦੂਲ ਨਾ ਉਸ ਆਖੇ ਬਾਬਾ ਕਿਤੇ ਗਿਆ ਅੱਜ ਅਲੀ ਬੁਲਾਇਆ ਅਲੀ ਉੱਥੇ ਆ ਗਿਆ ਇਹ ਗੱਲ ਹੋ ਗਈ ਆਈ ਤਾਂ ਉਹ ਅਲੀ ਅੱਜ ਰਾਤ ਦੇ ਬਾਅਦ ਅਬਦੁੱਲਾ ਕਿ ਲੱਗਾ ਬੁਰੀ ਵੀ ਇਹ ਗੱਲ ਅੱਜ ਯਾਦ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਆ ਬਲੀ ਆਸ਼ਕ ਦੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਨਵੀਆਂ ਤੇ ਬਹਾਦਰ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬੁਰੀ ਵੀ ਇਹ ਗੱਲ ਅੱਜ ਯਾਦ ਨਾ ਆਵਤ ਕਦਣ ਯਾਦ
زبیر آکھن لگا تو میں مزدر سمجھدا لے اس نے دا حضرت امیر دی فوج اپنا کر دیتے اس حضرت امیر نے اپنی فوج نے فرمایا خبردار جو کو زبیر دے نیڑے بجے آ ایندا واں منتشر ہو جو بکھر وجو جیہ مرضی گھوڑا بجیا تے پھر اے اپے نہیں آیا اس نو بھیجیا پتر دے سامنے وچ کے دا سٹس آکھن لگا مزدر انجے کرے دے جے میں کیندا اپے راہ فرار اختیار کیتے اس موجودگی اور حضرت بعض ایسیاں گلاں کرے دے رہے اخبار غیبیہ جو پتہ نہیں ان کا لوگوں کو تو اثر کیوں نہ آیا جس وقت جنگل دے لوگ قید ہوئے حضرت امیر کے سامنے لائے گئے اور رد میں جو برباد کیا حضرت لوگوں کو چھوڑنا آیا جنہیں قید نہ آیا لیکن ایک بار لائے گئے حسنین کو عرض کی تھی برباد نے بابے کو عرض ہو میں چھوڑ دے جی حسنین نے عرض کی تھی بابے برباد آ رہا ہے میں چھوڑ دے حضرت چھوڑ نہیں آئے حضرت نے فرمایا ہاں اس کو بھی چھوڑ دے فینڈا لو ہمرا تن بلا قتل کل میں ارتھا ہوں اس بھی جتنی دیر حکومت کرنی ہے جتنی دیر کتا اپنی ناک چٹیندا یہ بھی تھوڑی دیر ہے گل ہوئی بڑی سمجھا گئی جی یزید دے مرن تو بعد اور معاویہ بن یزید دے خرج بیعت کر رہن تو بعد خرج خلافت کر رہن تو بعد چند مہینے اس روپی حکومت کرن دا موقع مل گیا جی حضرت نے فرمایا جو اتنی دیر حکومت کرنی اتنی دیر کتا اپنی نک چٹے گا سمجھا رہے گا جبل ختم ہوا جناب اخبار ابن یاسر کی شہادت سفید چوک اور حضرت امیر کی حقانیت مد مقابل کی بغاوت ثابت ہو گئی ثابت ہو گئی حضرت امیر کو اجازت پوچھنے اور اجازت فرمایا اور جھگڑے عجیب ہے حملہ کر کے آئے امتیاز کی شدت ہے پانی منگیا حضرت امیر کی سپاہ جو کسی نے جام کچی کا پیش کیتا دودھ پانی رلے ہوا جناب میں باہر آ کے لگے ہم نے خدا ہے شکر اللہ کا میری شہادت کا قریب وقت قریب آ گیا اس واسطے جو میں پیغمبر نے فرمایا ہے اخبار اس دنیا دے تیری آخری ہدا پانی ملنے ہوا دودھ اور جو آخری حملہ ہے حضرت امیر کو اجازت پوچھتے ہیں حضرت اجازت نہیں دے بعد دوبارہ اصرار کر لیتے ہیں حضرت امیر اجازت نہیں دے پھر سے بارہ اصرار کر لیتے ہیں جس وقت تیسری بار اصرار کی طرح حملے واسطہ ہے حضرت امیر نے جناب احمد ابن یاسر دور روک کے گل ڈالیا اور فرمایا نعم الاخ و صاحب و حقا بہترین برات بہترین ساتھی تو بہترین برات بہترین ساتھی اور بہترین ساتھی تو اب گل ہے اس تقریر کو جنہی زراب بن زمرہ نے معاویہ بن ابی سفیان کے سامنے کی یعظم علی الدین وجہ المساکین علی علی الدین کی تعظیم فرماندے آئے مساکین دے نال محبت رکھتے ہیں میں حضرت نو ایک دن ایک رات محراب مسجد دے وچ ڈٹھا وقت ارخ اللیل سدوله رات اپنی تاریکی دے پردے مکمل طور کو تسک چکی آئے واہ مآخر بلہ دیتے علی نے اپنی ریش اقدس ہاتھ رکھے ہوا آیا وجہ تبدل و تبدل و سلیم اور ان تڑپ رہا ہے یہ میں کسی نو زہریلا سب لڑ رہا ہے وجب کی بکار عظیم اور ان رو رہا ہے جب کوئی غمگین رونا
اور فرما رہا ہے لے کے اپنی یا دنیا اے دنیا میرے کو دفع ہوئے میرے غیب نوان کے دھوکہ دے تیرا وقت نہ آوے جو میں تیرے پھندے دے بچاوا تیری زندگی بڑی گھٹ ہے تو امید تیری حقیر ہے پھر آئے سرد نکل رہے دے تو فرما دے آ من قلت زاد آئے زاد راہ گھٹ ہے اور رست بڑا دور اور دراہ اللہ مابیہ کرنے کے دراہ انی دلال محبت کی نکاح ہے اس شخص نے پوری کائنات در نگاہ دوڑا کے محبت رشت دراش کرتا اور آنے لگا کہ حب محبوس آلے موسیٰ میں مولا دلال اتنی محبت آئی جتنی موسیٰ دی مان ہوں موسیٰ دلال پھر زندگی گزر کے میں رہی ہے آنے لگا زندگی واسے میں گزر رہی ہے جو میں کسی والد دا بچہ اس دی جھولی دے بھی زبا کر دیتا بچہ ہے یہ ساری زندگی نہ کھینی برسات رک دیس نہ دل دی سوزش رک دیس ساری حالت بھی حضرت امیر المومنین دی شہادت تو بات یہی ہے جو نہ دل دی سوزش رک دی ہے نہ کھینی برسات رک دی ہے نہ کھینی برسات رک دی ہے ہائے کاش جو امت نے علی نے علوم تو استفادہ کیتا ہونا اور سید سجاد دیا دعائی تو فائدہ حاصل کیتا ہوتا یہ حالت امت دی نہ ہوتی جڑی امت دی ہن حالت ہے دور ہو گئے علی تو دور ہو گئے علم تو دور ہو گئے دین تو اللہ کچھ بھی نہ رہا اتنا بڑا سردار اتنا بڑا دانش مند اتنا بڑا عالم ایک کمینے جے شخص ہتھوں ظلم ڈھل کے دنیا تو ڈر گئے دنیا تو ڈر گئے مصلحت خدا بندی کی جانن والا اور اللہ دی قضا اور قدر دے سامنے سر جھکا دین والا گھروں تیار یہ اٹھار مڈولا جناب ام کلثوم کو افطار فرمایا جناب ام کلثوم ایک جو دی روٹی ایک دشت کی دے وچ نمک اور ایک جام دودھ پیش کیتا مولا فرمایا میری بچڑی خدا دے حلال وچ حساب ہے اور اس دے حرام دے وچ حساب ہے چاہتی ہے جو تیرا بابا دیر تک درگاہ خدا دے وچ حساب دے ان چیز دے وچوں کوئی شے اٹھا لے بابے دی مزاج شناس بدھ دا جام اٹھا لیا اور حضرت امیر نے جو اور جو دی روٹی اور نمک دے نال افطار فرمایا پھر رات گزرن لگ پئی یہ ذکر و اذکار تلاوت قرآن دے وچ مشغول کسی وقت بعد تشریف لے آتے ہیں ساتھ خانات ستارے دی طرف نظر کرے تے اور پھر کمرے دی عبادت دی تشریف لے جاتا ہے جناب ام کلثوم پوچھا میری بچڑی فرما دے میری بچڑی اللہ دی قضا اور قدر تو فنا ممکن نہیں جناب ام کلثوم نے پوچھا بابا پریشانی دا سبب کی ہے مولا فرمائے دے کہ اللہ دی قضا اور قدر تو فنا ممکن نہیں پریشان ہو گئی فرمائے دے کسی اور کو بھیج دے اس کو نماز واسطے آپ تشریف نہ لے لیکن اللہ دی قضا اور قدر تو راضی ہون والا یہ کیوں ہو سکتا حضرت حسن نے کوئی زبا کی نال وجن کی کوشش کی تھی ہے لیکن حضرت امیر نے نہیں وجن دیتا نال نہیں آن دیتا گھر میں پلے ہوئے پرندے مکھا انہوں نے حضرت دامن دے وچو پکڑنا شروع کیتا گویا کہ وہ بھی اپنی بے زبانی نال آکھڑی آئی ہے جو باہر نہ وجن جی تاغ دی بیخ دے نال کمر بند اڑیا وہ بھی کھل گیا جی پھر اٹھا کے کمر بند دے تے فرمایا دے اشتد حیا زیما کل الموت علی موت دے واسطے کمر بند ہے ورا تک ذا من الفوت اذا حلا بوادی کا اگر موت تیری وادی دے وچ ماہر ہو رہے
ਜਿਹੜੀ ਮਹਿਫਲ ਉਹ ਮਜਲਿਸ ਦੇ ਵਿੱਚ ਆਵੇ ਤਾਂ ਫਿਰ ਘਬਰਾਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਬਸ ਰਵਾਨਾ ਹੋਏ ਮਸਜਿਦ ਦੀ ਤਰਫ ਔਰ ਦੋਸਤੇ ਆਦਾਬ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਔਰ ਇਸ ਆਦਾਬ ਨੂੰ ਤੂਫੇ ਦੇ ਹਰ ਸ਼ਖਸ ਨੇ ਸੁਣਿਆ ਫਿਰ ਮੁਸੱਲੇ ਇਬਾਦਤ ਤੋਂ ਆਏ ਰਬੀ ਨੇ ਮਹੋਜਾ ਲਾ ਆਲੂ ਤਰਵਾਦ ਲੈ ਕੇ ਹਜ਼ਰਤ ਦੇ ਸਾਹਿਬ ਤੋਂ ਉੱਤੇ ਪਹੁੰਚਾ ਔਰ ਜ਼ਰਬ ਮਾਲੀ ਹਜ਼ਰਤ ਦੇ ਸਾਰੇ ਜ਼ਰਬ ਅਸਲੇ ਰਾਸ ਤੱਕ ਨਿਕਲ ਗਈ ਹੈ। حضرت امیر نے یہ تلاوت کرنی شروع کیتی ہے بنا خلقناکم وفیات مجیدوکم ومنا نخرجوکم تارتا نخرا اس اسی زمین نے جو دوار پیدا کیتا اس اسی زمین نے جو دوار لے بننا اور اس اسی زمین نے جو دوار برآمد کرنا اب اس اللہ ہے وباللہ وعلا ملت رسول اللہ مسجد دروازے ابا ہم ٹکرائے جبرائیل نے زمین و آسمان کے درمیان پرواز شروع کی ہے حضرت امیر کی شہادت کا اعلان کیتا لوگ بھاگ بھاگ کے دروازے دے وچ اکٹھے ہونے جب ہوئے حسنین بھی باپ دے ساتھ جو تے پہنچے حضرت حسن بن مجتبی نے پوچھا بابا یہ ظلم کیا کیتا پر میں نے ابن ملجم اور ہن بابے کیندر تو اس کو گرفتار کر کے لے آیا سن ابن ملجم کو لوگ پکڑ کے حضرت کے سامنے لے آئے حضرت امیر نے ابن ملجم کی طرف لٹھا فرمایا نے ابن ملجم میں تیرا چنگا امام ہوں کیا میرے اس آداب بھلا دین دل آئے گا ابن ملجم جواب دیا کہ لگا آج تک تم کے جو من فی النار کسی کے آدمی کو جہنم تو تسی بچا سکتے ہو جام شیر حضرت نے اپنے قاتل واسطے حکم دیتا جو گھبرایا ہوا یسوع پہوایا حسبین نے بابی کو اٹھایا اٹھا کر گھر کی طرف بیٹھ گئے وجہ میں پیچھے پیچھے آئی سسکیاں بہلا روا اور دوا ہے حسبین نے بابی کو اندر داخل کیتا دروازہ بند ہویا بنات پیغمبر دے رون دیا آواز بلند ہویا دروازے تے کھڑے ہوئے لوگ بے بس ہو کے دروازے حضرت حسن بن مجتبی باہر آئے اور فرماندے ہیں کہ دروازے تو ہٹ وجو اپنے گھر دی طرف لگ وجو کیوں کس واسطے ہے اس واسطے جو برداشت نہ کر سکتے بنات پیغمبر دے رون دیا آواز بلند ہویا دروازے تے کھڑے ہوئے میرے آقا یاد بھی دی رات کے ہویا آج اس وقت زہرا دی ہے دیا نن کے ساتھ سہارا ہے کر بنا دی یہ بیان کر رہی ہے جب آب محمد آبا علی آبا حسین ربنا رحمنا انك انت الوهاب